اسلام دا پرچم دنیا تے گھر گھر لہرایا دیوبند نے۔ دنیا دے اکثر لوگاں نوں ہے دین سکھایا دیوبند نے۔ سبحان اللہ، سبحان اللہ، دیوبندیاں دا اے ایمان اے۔ جیڑھا سئیں دی حیات دا منکر ہے، انسان نہیں حیوان اے، انسان نہیں بے ایمان اے۔ ساݙے کول بخاری ہے، ساݙے کول بخاری ہے، جیڑھا سئیں کوں حیات نہ منے، اونکوں وݙی بیماری ہے۔ جیڑھا سئیں کوں حیات نہ منے، اونکوں وݙی بیماری ہے۔ دیوبندیاں دا ہے عقیدہ سچا، دیوبندیاں دی سچی زبان اے۔ اے جیڑھے دلائل دیوبندی ݙیسی، حدیث ہوسی یا قرآن اے۔ سبحان اللہ۔ اے اہل حدیث سݙویندے ہن، اے حدیثیں کوں نی منیندے۔ اے سیدھے سادے لوگاں نوں پئے ݙٹ تے کوڑ مریندے، پئے ݙٹ تے کوڑ مریندے۔ اے تاں ان پڑھ جاہل ہوندن، اے تاں ان پڑھ جاہل ہوندن، ساݙے سامݨے امدے نہیں کیوں جو سچے دلائل ہوندن۔ ساݙے سامݨے امدے نہیں کیوں جو سچے دلائل ہوندن۔ کتھائیں رفع یدین دا لفظ ݙکھا، نال ہمیشہ دا الفاظ ہووے۔ توں سئیں دی پاک نماز ݙکھا، نال ساری زندگی دا راز ہووے۔ جیڑھا حدیث قرآن کوں مندا نہیں، سݨ اوندا ٻیڑا غرق اے۔ جیڑھا رفع یدین کریندا ہے، اے پہلے ہا ہݨ ترک اے، اے پہلے ہا ہݨ ترک اے۔ ایہا ڳل سمجھا ݙیسوں، ایہا ڳل سمجھا ݙیسوں، اے زندگی رہ ڳئی تاں تہاکوں حنفی بݨا ݙیسوں۔ اللہ اکبر۔ ایہا ڳل سمجھا ݙیسوں، ایہا ڳل سمجھا ݙیسوں، اے زندگی رہ ڳئی تاں تہاکوں حنفی بݨا ݙیسوں۔ سئیں دا شان بیان قرآن چ ہے، قرآن کوں پڑھ تے کھول تاں سہی۔ سئیں دے نوکر دا ہے جڳ نوکر، ساݙے سامݨے آ تے ٻول تاں سہی۔ ہر ظلم ستم دے دور دے وچ دیوبندیاں دا کردار اے۔ جتھوں رافضی تاب نہ لایا ہے، ساݙے تونسوی وی دی للکار اے۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ مفتی دی للکار اے۔ ایہا ڳل سمجھا ݙیسوں، ایہا ڳل سمجھا ݙیسوں، اے زندگی رہ ڳئی تاں دیوبندی بݨا ݙیسوں۔ اے زندگی رہ ڳئی تاں تہاکوں حنفی بݨا ݙیسوں۔ اے زندگی رہ ڳئی تاں تہاکوں مسلمان بݨا ݙیسوں۔